سرخط خبرهای مهم. هفته یک مرد در درواز هنگام چوکریچینی. تأسیس ساختار مخصوص نظارت مهاجران در روسیه. و پرسش: رانندگان تاجیک تا کجا قاعده‌های راه را می‌دانند؟ روزتان بخیر باشد بیننده‌های گرامی. به برنامه نویدی بامدادی خوش آمدید. امروز جمعه 4 اپریل. کمیته حالت‌های فوق‌العاده تاجیکستان از فوت یک نفر در ناحیه درواز خبر داد. به اطلاع کمیته، مرد 34 ساله ساکن دهه پتکنوی جماعت دهاتی قلعه خم صبح 2 اپریل با مقصد جمع‌آوری چکوری به کوه‌های نزدیک ده رفت، ولی بنا به لغزنده بودن زمین پس از بارشات زیاد او به پایان افتاده از بلندی 60 متر به زمین برخورده و در جایش جان داده است. جسد مرحوم بعد از ظهر از جانب ساکنان محلی یافت شده به نزدیکانش سپرده شده است. کمیته حالت‌های فوق‌العاده از ساکنان خواسته است که در شرایط آب و هوای نامساعد از سفر به کوه‌ها خودداری نمایند. در ساختار وزارت کار داخلی روسیه خدمات عاید به مسائل شهروندی و به قیدگیری شهروندان خارجی تشکیل می شود. فرمان رئیس جمهور روسیه ولادیمیر پوتین روز 2 اپریل در سامانه کرملین نشر شد. حکومت روسیه باید در مدت 3 ماه پیشنهادها عاید به تنظیم شماره کارمندان خدمات را تهیه نماید. تا سال 2016 مسئله‌های مهاجرت در روسیه را خدمات فدرالی مهاجرت یا فمس بررسی می‌کرد که سال 1992 تأسیس یافته بود. ماه اپریل سال 2016 این خدمات برهم داده شد و وکالت‌های عام به سرریاست مهاجرت گذشته من بعد به یک قسمی وزارت کار داخلی روسیه تبدیل یافت. دادستان کلی روسیه ایگور کراسنوف در شورای فدراسیون گفته است که پروکراتورای گنرالی فعالیت وزارت را در سمت نظارت مهاجرت تحلیل نموده کمبودی‌های جدی را آشکار کرد. با گفته او پروکراتورای گنرالی 1,500 پرونده ساخته را که برای قانونی‌گردانی مهاجران استفاده می‌شدند بیکار کرد. تأسیس خدمات نو با گفته کارشناسان معنای آن را دارد که فشار به مهاجران باز هم بیشتر خواهد شد. در روسیه حدود 1 میلیون مهاجر تاجیک را زندگی می‌کنند. سالانه هزارها مهاجر را با بهانه‌های مختلف از سوی مقامات روس بازداشت و به وطنشان اخراج می‌کنند. در قرقیزستان برای رانندگان جزای نو پیش بینی کردند که طبق آن از ماه سپتامبر امسال ناظران راه حق دارند راننده قانون شکن را دستگیر نموده و از او درباره قاعده‌های راه امتحان گیرند. اگر راننده به سوال ناظران پاسخ درست ندهد شهادتنامه او بیکار کرده شده خود او برای دوباره امتحان سپردن به اداره بازرسی دولتی اتومبیلی فرستاده می شود. با گفته مقامات قرقیزستان قریب 70% رانندگان در این کشور قاعده‌های راه را نمی‌دانند. این دفعه خبرنگاران رادیو آزادی از ساکنان در خیابان‌های دوشنبه پرسیدند که رانندگان تاجیک تا کجا قاعده‌های راه را می‌دانند؟ آیا ضرورت جاری کردن تجربه قرقیزستان در تاجیکستان وجود دارد؟ در قرقیزستان یک قانون قبول شد که اکنون ناظران راه راننده را منع می‌کند و علامت راه هم می‌پرسد. اگر ندانست جریمه می‌بندد. آیا روزه در تاجیکستان همین قاعده عملی شد؟ اکنون قاعده شدنش ممکن است که و علامت‌های ناخوش هم واردش ممکن است. بعداً کارپسیونش ممکن، پولگیریش ممکن است خیلی. دیگه یک طرف یک لحظه اگر وای کنند میشود. مثلا یک من اگر کارکنی راه وای باشم چی میگن خدماتی گیی باشم اگر میگم که نروشنشون جر قاعده را ویران کنیم من میتونم که پرسم شما را یا دو سوال چیم شما من حق دارم همین کار ده شما تا من که چی ندونید من میتونم که شما را جریمه بندم. اگر خیلی دونن اکثریت هستن که رعایت میکنن اکثریت هستن که رعایت نمیکنن آخه پجونا حق دیگه ما هیچ گفتن نمیتونم. چرا رعایت نمیکنن؟ حق از شاید وابسته به خودی هم آدم یک قاعده راه را که نمیدونه نمونه نکرده باید راننده بدونه قاعده راه که در روی آدم‌ها هی نکنه باید بدونه. من همین تاکسیستا پیش خود نگاه نمیکنم همین میگذارن میرون فقط همین تاکسی تمام. در قرقیزستان اکنون برای همین ندانسته علامت راه جریمه میکنن راننده را. روزه در تاجیکستان همین تجربه عملی شد. اینجا اکنون نمیکنن اکنون. خب چی باید کرد که راننده هم علامت راه دانند و رعایت کنند؟ خیلی اکنون قاعده حالی اینا آدمای لوبیتل اینا و پروفسیونال میشدن اگر به قاعده راه میدونستن. اینا لوبیتل اینا همه. این قاعده راه نمیدونن. ولی قاعده راه یک طرفه تا بعضی علامت راه میگن راننده نمیدونن. خیلی نخوندگی داره خیلی.
چی بدونی چیکاری گرفتگی پرویا ما خوندگی ما میدونم میفهمم بچه نکیدم شما روزید که وقتی ناظر را شما را منع میکنند ندانستید علامت شما را جریمه کنند خیلی ندونستان правилаи дарожи раҳа ки надонид иштироф кардан айрӯи қоидаву қонуни раҳ аст қоидани аломати роҳ аломати роҳа надонистан садама мешава бетартибӣ мешава раҳда баъзе одамо баъзе бачаҳои зинакҳои камераро намедонанд барои хай бо мо меспоранд штрафа меспорид тамом нигоҳ мекунӣ роҳба ҳами хел қоидаро вайрон мекунанд дағалона ки бисёр ҳамин маълум аст ки намедонад қоидара правиларо ҳозир шумо пурсед нисби ҳамин соз намедонад ба ҳамида боварӣ дорам охи чаро намедонам хай ин аша гуфтан наметавонам нахондан шояд дуруст шояд ки аҳамият надиҳанд шояд ки хондану аҳамият надоданд ҳамин чизда ин айрӯи бемасъулиятӣ агар масъулият ҳис кунанд ку ин кор намешавад қоидара дар ҳама ҷо бояд пеш аз ҳама ин фарз аст қонуну қоидара инсон риоя кунад бинандаҳои азиз шумо дар ин бора чӣ назар доред ба мо нависед дар Москав як таксирони муҳоҷир аз Қирғизистонро латукуб карданд. Ин ҳодиса баъд аз зуҳри 29 март дар Москав рух додааст. Мусофиркаши қирғиз Эрнис Бердиев мегӯяд, вақте ӯ аз мусофирон хост ки пули роҳро пешпардохт кунанд, дар ҷавоб вайро таҳқир карда сипас латукуб мекунанд. дар расонаҳо навори ҳодиса аз дурбини таксӣ ҳам нашр шудааст, ки дар он латукуби Эрнис дида мешавад. Эрнис мегӯяд дар мошин ду мард ва ду духтар буданд. Яке аз онҳо маро дашном дод, ман хомӯш наистодам, баъди даст бардоштани яке аз онҳо худамро ҳимоя кардам, нақл кардааст ӯ. латукуби муҳоҷирони таксӣ ҳодисаи нав нест ва борҳо хабарҳо нашр шуданд, ки муҳоҷирони мусофиркаш дар Русия мавриди ҳамла ва ё латукуб қарор гирифтаанд. Маркази назорати экстремизм бо номи Сават дар таҳқиқе гуфтааст, аз соли 2023 ба ин тараф бархурди миллатгароён бо муҳоҷирон дар Русия афзудааст. мақомоти Маҷористон ё Венгрия гуфтанд, ин кишвари аврупоӣ аз додгоҳи байналмилалии ҷиноӣ хориҷ мешавад. ин тасмим дар замоне эълон гашт, ки сарвазири Исроил Бенямин Нетаньяҳу дар Будапешт қарор дорад. давлат раванди хуруҷро рӯзи 3 апрел мутобиқ бо қонуни асосӣ ва байналмилалӣ оғоз хоҳад кард, гуфтааст роҳбари маъмурияти ҳукумати Венгрия. сарвазири Венгрия Виктора Орбан қарорашро ин гуна шарҳ додааст, ки додгоҳ чунон ки тасмимаш дар бораи Исроил нишон дод сиёсӣ шудааст. моҳи ноябри соли гузашта додгоҳи байналмилалии ҷиноӣ дастури боздошти Нетаньяҳуро содир карда буд. додгоҳ ӯро ба содир кардани ҷиноят алайҳи башарият ва ҷиноятҳои ҷангӣ дар Ғаза, ҷое ки аз моҳи октябри соли 2023 ба ин тараф даргирии нерӯҳои Исроил бо гурӯҳи Ҳамос идома дорад, гумон бармедонад. ба гуфтаи додгоҳи байналмилалии ҷиноӣ, Нетаньяҳу ва вазири пешини мудофиа бархастона ва дидаданиста аҳолии осоиштаи Ғазаро аз ашёи зарурӣ барои зинда мондани онҳо аз ҷумла ғизо, об, дору ва лавозимоти тиббӣ, инчунин сӯзишворӣ ва нерӯи барқ маҳрум карданд. амрико ва иттиҳоди аврупо Ҳамосро созмони террористӣ медонанд. мақомоти Исроил қарори додгоҳи байналмилалии ҷиноиро беасос меноманд. бахши як рӯзи таърих аз муҳимтарин таҳаввулоти таърихӣ барои имрӯз хабар медиҳад. 4 апрел 11 қарн пеш Робияи Балхӣ яке аз аввалин шоираҳои тоҷик зистааст, ки ҳамсари Абу Абдуллоҳи Рӯдакӣ буду бо ашъори ишқияш маъруф аст. аз ӯ чанд ғазалу рубоӣ расидааст, ки ба қавли Гулрухсор дар пояи баландтарини шеъри форсӣ эҷод шудааст ва ба сатҳи рубоии Рӯдакӣ баробар аст. мегӯянд ишқи Робияи Балхӣ ба як ғуломи бародараш барои эҷоди шеърҳои пуреҳсоси занона сабаб шудааст. мегӯянд ишқи мамнӯи фошшудааш боис шуд, ки бо амри бародар Робияро дар гармоба бо буғ куштаанд. 4 апрел бо ташаббуси Созмони Милали Муттаҳид рӯзи байналмилалии огаҳӣ аз мина як силоҳи хатарноки тарканда аст,
که در قرن 21 هم از جانب برخی گروه یا حکومت‌ها ضد اهالی ملکی به کار می‌رود. در خاک تاجیکستان هم بعد جنگ شهروندی بیش از 800 نفر اساساً شهروندان ملکی از مینه‌های ترکیده ازبکستانی دوران اسلام کریموف که گفت حدود کشورش را از گروه‌های جنگی حمایت می‌کند، کشته و زخمی شدند. این مینه‌ها در عهد پرزیدنت شوکت میرزیویف دوام 3 سال تا سال 2021 از مرز تاجیکستان برچیده شدند. 4 اپریل سال 2010 در سن 82 سالگی نویسنده و ادبیاتشناس معروف تاجیک رسول هادی‌زاده درگذشت. محققی که در پژوهشگاه زبان و ادبیات به نام رودکی کار کرده است، اینچنین مؤلف رمان ستاره در تیره شب درباره زندگی احمد دانش، پرواز شاهین از روزگار شمس‌الدین شاهین و قصه منصور حلاج است که این شخصیت‌ها را با بدیعت بلند به خواننده عصر 20 معرفی کرد. بانک ملی صبح امروز قرب اسعار خارجی را چنین تعیین کرده است: 1000 روبل روسیه برابر است به 128 سومانی، 100 یورو به 1120 سومانی و 100 دلار 1087 سومانی مقرر شده است. بینندگان عزیز، این آخرین برنامه نویدی بامدادی در هفته روان بود، اما شما در روزهای استراحت هم می توانید خبر و گزارش‌های نو را در سامانه و شبکه‌های اجتماعی رادیو آزادی پیدا نمایید. برایتان صورت خوب آرزو مندم. خدا نگهدار.